نوکتریں حال، کوئٹہ ءَ بی این پی ءِ سروک اختر مینگل ءَ پریس کانفرنس کتا۔ اے پریس کانفرنس ءَ لانگ مارچ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سرا لاٹھی چارج ءُ دزگیریانی ہلاپ بوتا۔ بی این پی ءِ نیمگا چہ گورنر بلوچستان ءَ زوت ءَ اسلام آباد ءَ سر بوگ ءِ کڈنی دئیگ بوتا۔ اختر مینگل ءَ گوشتگ، صدر، اداروکی مزن وزیر ءُ اے دگراں گوں گند ءُ نند بکن ءُ اگاں جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوت، گڑا گورنر استعفی دنت۔ کوئٹہ ءَ بی این پی ءِ سروک اختر مینگل ءَ پریس کانفرنس کتا۔ اے پریس کانفرنس ءَ لانگ مارچ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سرا لاٹھی چارج ءُ دزگیریانی ہلاپ بوتا۔ بی این پی ءِ نیمگا چہ گورنر بلوچستان ءَ زوت ءَ اسلام آباد ءَ سر بوگ ءِ کڈنی دئیگ بوتا۔ اختر مینگل ءَ گوشتگ، صدر، اداروکی مزن وزیر ءُ اے دگراں گوں گند ءُ نند بکن ءُ اگاں جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوت، گڑا گورنر استعفی دنت۔